ٽلللللللللللللي ٽللللللللللللي. ها هلو ادي موران. منهنجي مٺڙي ڀيڻ ڪهڙا حال آهن خوش لڳي پئي آن. ها ادي مان خوش آن تون ٻڌاء خوش لڳي پئي آن ٺيٺ لڳي پئي آن. ها ادي مڙئي هلون ٿا پيا. هنن ڇورن ڄور وانگر مانجي رت پيتي آ. مان ڪان الائي ڪڏهن الله سڪون جي گهڙي آڻيندو. پهريون هنن جي پيء مان کي سور ڏنا، هاڻي پٽن جو وارو آ. اڙي ادي شو شاهي مان کي ٻڌاء ته سهي. ادي مانجي رنڙ ڪراڙي ماء جي موبائل هڻي ليٽرين ۾ لوڙهي ڇڏي هن ٽوڙي مان واري وڏي پٽ. الائي ڪڏهن ارڪان سکندا. مان کي ته سوچان ڏئي ڇڏيون اٿئون. مان پيرن کان پني پني وڌا، جي مان کي خبر هجي ها اهڙا لوئر نڪرندا ته مان نڦٽري مري وڃان ها، مان کي انهن جي ضرورت ئي نه هئي. پر هاڻي مان کي ايڏو چيچلايو اٿئون جو مان توکي ڇا ٻڌايان. مان چيو آئيندا شهر ۾ ته ڪو سڌرندا، پر ادي اسان به هن گڏهن کي گج وڌا. اوڙي جو اوڙا آهن، ٽڪو نه سڌريا آهن. الله سون. ادي ٿڌي ٿي ڀيڻ ٿڌي ٿي. ٻار آهن ڀلا ڌڪ هڻي ماري ته نه ڇڏينداسين. پاڻ سمجهي ويندا. هائو ادي هيڪر ته مانجهه منهن سان دانگي مليائون، پوء هاڻي جڏهن سڌرن. الائي سڌرندا به الائي نه. مانکي ته الله سو سچي ٿي ٻڌايان مانکي اها معنيٰ ڳڻتي رات ڏينهن آ. مانکي ننڊ ۾ به اهو لوظ آ ته الائي سڌرندا الائي نه سڌرندا. ماڻهن جا ٻار سڌري ويندا. سڀاڻي اهي ئي مانجا ساهرا مانکي چوندا ڌاري ئي نه پٽ نه پڙهايائين نه سڌاريائين. اهي مانکي مهڻا مارين ٿا مورا مانکي ٻيو ڪو مسئلو ناهي ڀيڻ. ادي بس ڪري هاڻي ڪندينء پاڻ کي بيمار. مانکي اهو ته ٻڌاء شهر جون چانهيون ڪيئن ني؟ خاشون هن ڪن اهو جيڪا چوڻي آ ته نام بڙي ديهه ويران اهو ڪم ات ناهي. نڙي ادي ماشا الله سٺيون جايون هن ٽيل ماربل شيشي جا در دريون سينور لڳل آهن سينور خدا جي خلقيل هر شيء آ شهر ۾ جيڪي تون مان ته ڪڏهن نه ڏٺيون نه ٻڌيون. جائي، ڀلا مان کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، شهر جو ماحول ڪيئن آهي، اٿڻي ويهڻي، سردي گرمي، پاڙي اوڙي وارن ڏي اچڻ وڃڻ آهي ڪانه، هر ڪو پنهنجي منهن آهي، نه تون مان کي سڃاڻين نه مان توکي سڃاڻان، اهو سسٽم ته ڪونهي نه. اڙي او ادي، سڀ ڪجهه آهي، انسان پاڻ سٺرو آ ته هر شيء سٺري آ، باقي نه چوندا آهن ته تم تو ڄڻو هماري ڏٺل ئي نهين، پوء ماڻهو پاڻ جو ڀلو نه هوندو ته پوء ائين ئي هوندو نه. ماحول، موسم سڀ امن آ، گوڙ ڌوڙ به ناهي. نه ٻڪري جو ٻيڪٽ، نه مينهن جو رنڀڻ، نه مٽي، نه ڌوڙ، نه ڇائي، نه رنن جو جهيڙو، هر ڪو پنهنجي ڪنڊ ۾ آ. مزي جي ڳالهه مان توکي ٻڌايان ٿي ته نه اهي ڪاٺيون بنڊ ڪرڻ جي ضرورت ئي نه ڇا، گيس جا چلها لڳا پيا آهن، هيئن جو تيلي هڻ ته ٻڀڙن کي باهيون ٿيون ٻري وڃن. اهڙو معنيٰ شهر جو ڏسندي ته تو کان وات مان رڳو سبحان الله ۽ ماشاء الله نڪرندو. واهه جي ڳالهه ڪئي ٿي ادي الله سان واهه جي ڳالهه ڪئي ٿي. هاڻي هڪڙو ڪم ڪر مان کي پنهنجو گهر ڏيکار. مان کي به ته خبر پوي ته گهر واقعي جيڪي تون ڊراڙا هڻين ٿي اونئين آهي ڪه نه مان کي چوتيو ٿي ڪرين. ادي بس اچ ته توکي موبائل تي ڪيان ٿي اها مان منهن ڏساڻي ڪال ڇا چوندا آهن نڀاڳي کي اهو هائو ادي اها ويڊيو ڪال. ها اها مان واري ڊيبي ڳالهائيندي آهي نه سڄو ڏينهن. سڄو ڏينهن ڇوري جي اڳيون اهو موبائل پيو آهي اهو پيڪني سان اهو وات هڻندي ٿي وتي الائي ڇا ٿي تون ڳالهائين. اهو ڪلاڪن جا ڪلاڪ لڳي وڃي ته ڇٽي ڪم ڪار ڦٽي ڪري پوء اها ويٺي آهي انهي موبائل جي ٽڪري جي اڳيون پوء اها ڏيکاري ٿي هر شيء. هي ڏس شهر جا گهر. پهريون مان توکي چلهه ٿي ڏيکاريان. هي چلهه ٿي هتي بيٺي هي ڏس. هي بيٺي مايون رڌين پچائين هتي. انهي کان پوء هي ڏس، ٿانو ڌوئڻ ڪا ٽاڪي لڳل آهي هتي. ٽاڪي ۾ جو هيئن جو هيئن ڪري ٽاڪي ته ڄڻو دلن جا ڍڪ کولي ڇڏيائين. پاڻي ٿرو ٿو اچي ڄڻ ڪو آبشار مان ٿو لهي پيو. ۽ هتي هي ڏس، هونء کارا رکندا آهيون نه پاڻ ڳوٺن ۾، هي ڏس شهرن ۾ هتي معنيٰ ڇڪو مٿي ڪري رکيو اٿئون، هي ڏس، هي ڏس. ڇڪو مٿي هتي ٿانو به هتي هتو ڌوئي وري هتي مٿي رکي ڇڏ. نه ٽينشن نه ڇا. الله سو معنيٰ ڪو شيون ته هتي آهن نه. هي ڏس آسانيون لڳيون پيون آهن. هيء ڏس. هني ۾ وري امان چئي چانهه پچائيندي آهيان. بجلي تي چانهيون ٿيون پچن. مائي الله سو اسان ته ڪاٺيون گڏ ڪري ڪري مري ٿا وڃون پيا. هن ۾ وري چانهه ٺاهي وئي. چانهه اٻرندي به اٿي بجلي واري چانهه. بجلي واري چانهه ايندي ته پيارينديسانء. هي ڏسين ٿي هي سڄا سامان ڌامان وٺي رکيا اٿم. ادي هي ته بيٺي ڪم آ. پوء هي توهان ڪيئن ٿا ڪيو؟ هي چيلهه نٿي سڪيو، چيلهه جنڊ ٿي ويندي بيهي بيهي ڪري ماني پچائڻ ۾. نه اڙي ادي ڪجهه ڪونهي ڪو، مان ٻڌايانء ٿي پئي ته بيٺي سڪون آ ڀيڻ، خبر ئي نٿي پئي الله سو ماڻهو هيئن ڪري ٿو وڃي، سڄو ڪم ڪار ڪري ٿو وڃي، جلدي ٿو ٿي وڃي، هتي ويٺا آهيون ته ڄنگها سڪي ٿيون پون. هاڻي مان توکي ڏيکاريان ٿي پنهنجا ڪمرا. هي ڏس شيشي جون دريون. هي ڏس شيشي جي. ڏسين ٿي شيشي جو دري. ۽ هي در ڏس، در ڏس نه تون اڃا چري ڏس ته سهي هي ڏس. هي اهڙا در ٿي جو هتو اندرو تون بيهي ڪري رڙيون ڪر، رانڀاٽ ڪر او ٻيڪٽ ڪر نه ٻاهرين کي خبر ئي نه پوندي، آواز ئي نه ايندو. هي خاصيت ٿي هن درن جي. انهي جي ڪري مان ڇا ڪندي آهيان خبر ٿي؟ سڄو ڏينهن ويهي اندر مڙس جي گلا ٿي ڪيان. ڪنهن کي ڪا خبر ئي نٿي پئي ڪنو ڪن انهي جي ڪري مزا ٿي ڪيان. الله چئو ائين آ ڇا جائي؟ پوء ته سڄو ڏينهن پاڻ نوران جي گلا ڪندا هئاسين الله سو. هائو ادي تون هڪ دفعو اچي ته ڏس نه. هي ڏس مان توکي پنهنجي ليٽرين ٿي ڏيکاريان پئي. هي ڏس. هي ڏسين ٿي؟ اڌ جيڪو آ هي فرش لڳل آ. ٽيل ڏسين ٿي ٽيل. الا سو مان ته زندگي ۾ نه ڏٺا آهن وڏا مٽڻ واري جاء ئي ايڏي ڀلي هت مان واري ٻار جي خچرن جيڪو آهي ڏسندي گند ڪري ڇڏيو آهي هيٺ صفا مرو لڳو پيو آهي هن مهل نه ته صفائي ڪندي آهيانس ايڏو سٺو ڪندي آهيانس جو معنيٰ زبردست ڪم ٿي ويندو آهي. هائو ادي ٻيو مان کي ٻڌاء ڀلا ويجهڻ جو تڙ ڪرڻ جو ڪو لٽن ڌوئڻ جو ٿانون ڌوئڻ جو ڪو سک بک آهي ناهي؟ تي مشنيون ڊشنيون لڳيون پيون آهن، جام مزو لڳو پيو آهي، پر مان وارا ٻار خبر ٿي سڄو ڏينهن مٽي سلواران اهي پنهنجون سٿڻا جيڪي آهن آليون ٿا ڪري ڇڏين، پوء مان انهي جي ڪري مشين ۾ نه وجهندي آهيان، مان چيو امان ويچاري جا به ڪپڙا وجهان ٿي پئي، پوء هي ڏسين ٿي هنن جا هي ڏس چڍيون ٻڍيون سڄيون هتي پيون ٿي هنن جون، اهي مان ٽب ۾ به ڌوئيندي آهيان. مان چيو ڇا ڪيان، گرا آهن نه ادي، پنهنجي رنگ ڪونه ڇڏيندا ڳوٺاڻي، شهرن ۾ ته کڻي ماڻهو ڪيترو وٺي اچي انهن کي، پر اهي گرا ته اهي گرا نه، ڏسين پوء اتي ئي ڌوئيندي آهيان. ٿورو مٿي ته ڪرين نه فون، مان کي ڏيکار ته سهي. ائلي ڳوٺ جون ياديون. اهو پريون مان کي ڪوٺي ڏيکار پنهنجي. اهي صندوق تو واري آهي نه اها جيڪا چاچي واري جيڪا تون کنئي پوء. ۽ رسائي به ويچاري چاچي هوندي الا سون مور مري ويا ها ودي هو هو ڏيکار ماکي مينهن بيٺي ٿي مينهن وڇ ته ڏيکار ماکي الا سون وڇ جي وڏي ياد ٿي اچي ڏيکار ته وڇ ماکي ۽ وڏي ٿي وئي آ هاڻ. ڪلهو ڪلهو ڪو ڄاڻو ڏسي آئي ته مانس وڏو پٽ ڪري وئي ڇوري ڇا ٿي کارائيس. ادي پوء تو وارا ڇورا ته آهن ڳوٺاڻا، اهي ته پوء مٽرندا هوندا پوء تون ڪيئن ڪرين؟ هائو ادي چوين ته سچ ٿي پئي. هي ڏسين ٿي پئي مانجا صوفا. هي وتا آهن امان وتا ها وري اسان ويهون ٿا پر مان وارا ٻار خبر ٿي بڇڙا هي ڏس دٻا ڏسين ٿي هي مٽر جا دٻا ٿي هي سڄو ڏينهن هتي مٽرندئي چوان به ٿي ابا اهڙي جڳهه تي ته نه مٽرو جاٿي معنيٰ صفائي ڌفائي نه ٿي سگهي هي نشان ڏسين ٿي هي چنٽو جا ڪم ٿي لاڳ ڍرڪڻو آ هر شيء سمجهه ۾ اچيس ٿي پر اها شيء سمجهه ۾ نه ايندس ته صوفي تي ويهي ڪري ۽ مٽران نه ڀرسان يا the latrine ٻه پير رک هت ٿڪ اڇلائي ته اهو ليٽرين آهي پر اتي نه ويندو ئي مان هتي ويهارينديسانس ڏسان اوچتو ته جهٻ لڳو پيو آ. ادي ڀلا پوء ايڏي ماڪان به ڪا جاء داء ڏس ڪو پلاٽ ڌلاڙ ته مان به ايڏي اچان ڀلا. هائو ڙي ادي بس تياري وٺ. هائو نه ادي تنهنجي وڃڻ کان پوء مانجو هڪ هڪ ڏينهن ورياشي ٿو گذري. مزو ئي نٿو اچي پيو. ڏسي ٿي پئي پاڻ سهيليون هوندا هئاسي. هاڻي ٻاچڪا گڏ ڪر، رليون، سوڙيون، ويهاڻا، ٿانو، جوال ڀري هر شيء ياد سان کڻجانء. ماني جون ٻه ٽي رڳڙيون به ڳنڍ ۾ وجهجانء. سفر وڏو آ، بک دک لڳي ٿي ماڻهو کي. پيشاب ٻيشاب گهرو ڪري نڪرجو. گاڏي ۾ ڪيئن ڪندؤ پو؟ جيڪا مون سان منهنجي انهي شورن ڪئي نه خدا اهڙي دشمن سان به نه ڪري. شو ادي؟ شا شو هو؟ اڙي ادي گاڏي ۾ ويهي چپسن، دالين، انڊن، پاڻي واري کان جيڪو انهن ماکي ڦرايو آ. جيڪو اچي اما ماکي، اما ماکي. پو ته مانجي ڳنڍ ۾ جيڪي پئسا ها سڄا ڦرائي ڇڏيائون. وري ادي ماکي ٿو وٺئي پيشاب گاڏي ۾. ابا او ادي خدا ماکي ڍڪيو آ نه ته مان پوري شي وڃان ها. گاڏي بيٺي ته مان وڃي ڪري پيشاب ڪيو. ڀلا انهي شيء تي ته ڀلا ڪنهن جو وس ڪو نه ٿو هلي نه ڀيڻ. ادي چڱو جو ماکي تون ٻڌايو آ. مان هنن کي ريلو ڌيلو ڪرائي پوء گاڏي تي چاڙهيندس تون ٽينشن نه وٺ. مان به وڏي سياڻي آ ڪا ائين آ ڇا هنن کي هي مان وارا وري وڏڙا به آهن تو وارا ته آهن معنيٰ اڃا ائين سمجهه پزڙيون. اهي ته هاڻي ننڍڙا ٻار آهن ته اهي ته ڪندا نه باقي هي ته وڏا آهن ماشاءالله هاڻي ڊيبي به اها هاڻي ننڍڙي آهي جڏهن کي مان ٻڌايان ته تون ريلو ڪري پوء نڪرجانء پاڻ سمجهدار آهن آئي مان کي بس اهو ٻاچڪو هڪڙو ۽ پرسڙو هٿ ۾ کڻندس انهي کان پوء علي علي آهي اسان جي. ها ادي مان هاڻي فون رکانء ٿي پئي اهو پنهنجي هر شيء تياري سان ديماڪ سان ڪجانء. ائين نه ڪا شيء وسري وڃي ادي پنڌ پري جا آهن پوء ڪونه ويندينء مدي جي مون وٽ وڃي ڪري ۽ کڻي ايندينء ته ادي هي شيء کڻي ٿي اچان هو شيء کڻي ٿي اچان. جيڪو ٿي اهي ٻاچڪا ڀري ۽ گاڏيون کڻنديون ادي تون ڪهڙو کڻندينء؟ هتي رش رشڪي وارو کڻندو هتي تون هتي گاڏي ۾ کڻي ايندينء. باقي ڳالهه ته سنڀالي هر شيء کڻجانء. چڱو مان رکانء ٿي.